هڪڙو نعرو نئون سکو. حب صحابه سڀئي چئو رحمت الله. سمجهو ٿا نه ٿا؟ حب صحابه رحمت الله معنيٰ اصحابن جي محبت الله جي رحمت آ. ۽ وري بغض صحابه چئو لعنت الله. ها اهي ٻه نعرا سکي ڇڏيو. اصحابن جي محبت الله جي رحمت آ. اصحابن سان بغض ڪرڻ الله جي لعنت هن جي مٿان وسندي آ. تنهنجي ڪري اها ياد رکي ڇڏيو. حب صحابه توهان زور سان چئو رحمت الله. حب صحابه. مزو نه آيو ٿڪجي پيا آهيو. حب صحابه. ٻئي هٿ مٿي کڻي چئو حب صحابه. بغض صحابه چئو لعنت الله. بغض صحابه لعنت الله. بغض صحابه لعنت الله. حب صحابه رحمت الله. جاتي صحابه ڪرام جي محبت آ اتي الله جي رحمت آ. جنهن جاء تي صحابن سان بغض آ اتي الله جي لعنت وسندي آ. هڪڙو واقعو مون کي ياد آيو آ. اهو واقعو اڌ ۾.